وتلعب الكرة من عثمان العساس مرة ثانية، تلعب في صورة مشتت. الله الله عليك، يا سلام يا سلام يا نشأت، يا سلام على هذا الجول. حاطه من زاوية ضيقة، حاطه من زاوية ضيقة جدا الحقيقة نشأت أكرم. قلنا الغرافة إذا استمر بهذا الأداء راح يكون في هدف ثاني، ما قدر يعمل لها شيء رجب حمزة لأنها حلوة، لافها قوس كرة بشكل حرف الواو. شوف شلون حطها بالزاوية البعيدة، عد خدع عمل كل مهارة حلوة في كرة القدم عملها. شوف ضاع كيم واللعبت في الزاوية. هذه المرة لموري، قطع للكرة بالمنتصف، نشأت أكرم، الله، جول للفنان، هدف للفنان نشأت أكرم. نشأت أكرم يفتتح التسجيل للمنتخب الوطني العراقي. نشأت أكرم يسجل للمنتخب الوطني العراقي بكرة رائعة. اللاعب المايسترو الفنان، لاحظ الموسيقار، و ما حصلها كريستم، وبالتالي كل غلطة. ولسانا قادر باجراء عمليات الاحراز. كره فيها محاولة نشأت اكرم، نشأت قد يصنع الفارق، تسديده، نشأت اكرم هنا في لقاء اليوم يكرم الغراء او يكرم الاخويا ويهان من خلال مباراة اليوم. نشأت يقود نادي الاكرم في كرة مرتدة سريعة وفي محاولة يسجل. شوف الكرة الماضية، خطأ من مين؟ خطأ من مفتاح، فتح الطريق امام الدول العراقي، وهي على الموجة الاخويا، على الموجة الاخويا، وهذا هو الموجة الازرق. فعلا يقتنص الان، يحاول يونس، يتراجع نشاط، يا الله يا عيني يا عيني يا عيني، جول ثاني، يا الله على نشأت أكرم، يا سلام، هلا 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 هلا، كما انت بارع، كما انت رائع، الله يا الموسيقار نشأت أكرم الفنان. هذه وين؟ هذه في الشبكة يا مات.